السلام عليكم. انا نفدا مايشاك اوليكو مايش كوتا سردا يرفيكو مايشي اپوزيشن ستاديوم نا سردار اخسر جان آل بلوچستان سردار اخسر جان نا پنالٹی ٹورنامنٹ سے ٹورنامنٹ اپوزيشن ہے ستاديوم نان تھے سردا سردا کھلاڑی کو کھلاڑی کھیل دار سلو کو دا دے تیرا وارم اپ کرنے گشیو تو نن کھانا دا سٹی مزادی اور ایلو ٹیم کرے اے سائیڈ اس کی اے دی اے پوزیشن ہے نا وارم اپ کرنے گشیو تو دسن کرے سر ارا را ٹیم اپ دا اینو نا کرے نا دوسرا میچ دا افغان سپورٹس کوئی تھا نا ٹیم ہے اور کرے رائل سریاب کوئی تھا یہ ارتو ما کوئی تھا نا ٹیم اپ سر جی ہاں اور ارتو ما جوارو بلو ٹیم ہے ماشاءاللہ جی ہاں بلہ ٹیم اپ کو جی رابطے ٹھیک گیسٹ گیسٹ پلیئر ہمارے اور کہہ رہے انشاءاللہ جوانوں میچ اس مارے ایک نوشکی نوا میں ننجوانوں جوانوں میچ نشانے تھے انشاءاللہ اچھا دار سنگت سن اتوار کھنے میں ٹھیک ہے ننکانا آلوال کھیلا تھا تو چینل ہے نن چینل نا تو اٹھی تھے نا کھیلے نا میسیج مخلوق ہے جی سر آو تو ننکانا آلوال کھیلا اور ساتھ ساتھ کہہ رہے چینل نا سبسکرائبرز تیرا سبسکرائبرز آتے بڑائی فکر نا خاطر ہے داتے کاغذات تقسیم کی نا تو ظاہر مخلوق نے توار کے کرکس کے توار کے نہ کھانا چھو آو ٹھیک ہے زبر ویٹ کسی ہاں ٹھیک ہے صحیح ہے تے سنگتا کرے داڑ کلو کو سٹیڈیم اٹھی دا پوزیشن سٹیڈیم نا اور سٹیڈیم نا والا کی نمبر سن نے نو دا میچ فوکس کرنے بیٹھی ہوں زبردست میچ سے ظاہر ایکسرسائز از بیسٹ بٹ بائک از ٹو بیسٹ گوازی جانو گڑا سے تین جنجال منجال آتے ہیں تینے بچ سنگ اور خاص کر دا معصومین کا چنا تھے سے جانو ٹرین رسے نہ کھنڈے فاننگ نہ کھنڈے اور تعلیم نہ کھنڈے اور پلا گیم آتا کھنڈے خلیل تھا اور جانو ماحول سے ایسا نہ ادھا کاغذ آتا سر تقسیم کی سر نک تقسیم کرتا ادھا نے ویڈیو ایک ہوا انہا تقسیم کے سکر سے دا دی چینل نوالا اچھی سنگر تھا تھی دفتے تھی گئتی تاکہ چینل سبسکرائب کر اگر دا خواہ بندہ کہہ چینل سبسکرائب کر تو بلو گڑا سے مچھے مولی کھانا دادی دا سنگت آتے میں تینا کاغذ آتے ملا سا آن ایشان بدے کمن شامل بدے ایشان ایشان تقسیم کرنے شامل ہے تو دا پوزیشن ہی مہربانی باز باز دا پوزیشن ہی دا سنگت آتے کہہ رہے دا چھلو کو فرنٹ لائن اٹھے کھولا تینا فوکس کرنے گٹھی ہوں سٹیڈیم اٹھی بلکل آرام اٹھے چھلو کو اور تینا گوازی ورنگ اٹھی ہو جوانو بھی تسے جوانو میسیج اسے جوانو پیغام اسے نوشکی نہ خاطر ہے نوشکی کرے گوازی نہ لیاز اٹھ خاص کر فوٹبال نہ بلو شوکس داڑے موجود ہے فوٹبال انٹرنیشنل گیم اسے تو دا گیم کرے نشہ ہو رنگے کا اور رش مارک اسے گوازی مچے دے رہا پا دے سٹارٹ مارے کر تو ڈیلی نہ مرے نہ دا چینل کرے نما آئینہ ہے نیتے نیتے نہ آئینہ چھ خانے رہے یہ تو گپا تھے ہم خانے رہے اگر عید کرے تو نما آئیتا کم تاٹھی سے برے رہا نوشکی نہ بننا چینل اننا دے کامرے ڈمید بلوچ چینل سبسکرائب کرے کامرے ڈمید بلوچ نا تو گلاس کاغذ داڑے دا سنگت آتے میں تھے نا تاکہ چینل نہ مشہوری مرے نہ وہ دا سیکسی والی انا دا سنگت آتے تھے نا انا رے ایت دار تیری ایت تک فوکس کے چینل بس انا تو لوگ تو بس بس تکلیف مرے دے بس دا دے چینل نا انو ایڈفرائزمنٹ مرنے گا ٹھیک ہے ڈیلی نہ مرے نا اور چینل کہہ رہے نا آن کے نا باز باز